السلام علیکم۔ من یک بیماریں مردمے اوں، تقریباً یک سالے چیزے بی کہ من بیمار بوتگوں۔ من آ ٹائم من اے ڈاکٹر کرا اتکگوں، آ گوشتی گردہ مسئلہ چے، معدہ مسئلہ ایں۔ معدہ منی تقریباً 2-3 ماہ منی علاج بوتا، پدا معدہ نہیں، گردہ ایں، پدا آخر من کہ 18 چہ پد ٹوئیں نہ چی۔ من بیمار بوتوں سک، گڑا من آورتگ ادا نیشنل ءَ، ادا من چیکش کتا، گڑا گوشتی گردہ ہراباں۔ گردہ چہ پاد من ادا انتظار کتا، من ویٹنگ گوشتی من ویٹنگ ءَ نشتوں تا اسرا، من ادا پدا بچی نرستا۔ پدا شپے نیما من شتگوں ضیاء الدین ءَ، لیاقت چہ شتگوں ضیاء الدین ءَ، ضیاء الدین ءَ چہ پد گڑا من یک شپے 10، 11 من اودا چش کتا، ایڈمٹ کتا، اودا منی علاج شروع بوتا۔ تقریباً سے روچا تک یک روچے 35 ہزار، یعنی 1,20,000 یک برے اتکا، پدا تک 1,40,000 ءَ دیم۔ گڑا من گوشتا کہ من ادا داخل بوتاں کہ من غریبے اوں، انچو زر منا نی و انچو خرچہ گوں من نہ بی۔ شما منا دگہ اسپتالے انچیں راہ بدے کہ منی علاج بی، منی علاج بی، بلے کہ زر باز روگا ایں۔ گڑا آخر من سنبل ناصر مستریں ڈاکٹر بوتا، آئی من گوشتا کہ تو یک اسلام آباد برو، تئی گردہ بدل کنگی آں، و یک تو اے سویٹ اسپتال برو، ایس I ءَ۔ گڑا چہ دیم من گوشت، برو، من اسلام آباد چنچو خرچہ کیت، 25 لکھ کلدار کہ مفت، گڑا من شتو نکیں، گڑا من ایس I ءَ راہ داتا، من ادا اتکگوں۔ یا کہ چو من ہما ڈاکٹر مطابق گوشت، تئی فیملی مرد، تئی برات گوہار بباں، ترا گردہ بدیاں، ما تئی علاج کناں۔ گڑا اے چیزا من وتی برات گوہاراں ساتھ نہ داتا، منی علاج نہ بوتا، ناممکن بوتا ادا شیا کہ بچہ مردم نیاتکگاں۔ گڑا پدا من در اتکاں ڈن ءَ، من تربت ءَ اتکاں، تربت ءَ پدا چہ پد ما اتکاں پدا کراچی ءَ۔ 3 ماہ من کراچی ءَ بوتاں، 3 لکھ و چیزے من خرچہ اتکاں، من ساری کراچی ءَ ہمدے بوگا۔ پدا دار شفا یک سنٹرے بوتا، ایشی کرا من شتگوں، ایشی تقریباً 2100 روپیہ یک واشے من گتا، ہفتگے دو واش من کتگی۔ تقریباً مزنیں خرچہ من ایشی اتکا، ایشی من کاگد و کارڈ من گون انت و چیز گون انت و ما ہمدا انگت ہمدا واش کنگا اوں، تنگی تمشی کرا۔ و چو کہ منی چہ قوم ءَ، چہ راج ءَ، چہ مردم ءَ چہ اپیل انت، چہ گورنمنٹ ءَ، سرکار ءَ، چہ ڈنی ادارہاں چہ کہ آ گوں من تعاون بکن گوں، چو کہ منی چک گونڈو انت و منا دگہ یعنی تنخواہ و چیزے نی، من ہپت گونڈیں چک است، بچک من تقریباً 11، 14 سال عمرے گا، جنک، آدگہ جنک استاں۔ و ہمے حساب ءَ لوگ ءِ خرچیں چیزیں، ما چہ مردماں امید کشیں کہ گوں ما تعاون بکنن، گوں منی بیماری علاج ءَ بکنن، تاکہ قوم منی زندگی ءِ دیم ءِ منزل اللہ تعالی آسان بکنت و من دیما بریں۔ السلام علیکم۔